نانے اوں نہ وارتا۔ و برے برے پادانی ءَ پیدل شتا اتکا۔ چہ پٹھان کورا تربت ءَ۔ ثنا پدا کہ نامدار بو، ثنا آ مردم نہ ہو۔ آئی ءَ نہ منا جست کو، نہ خلیل رونق ءَ جست کو۔ مرچی من ترا حقیقتیں گپاں گوشیں۔ بلے آ ٹیم با 5 کلدار پٹھان کورا تا تربت ءَ کرایہ۔ 5 کلدار کرایہ۔ من 5 کلدار نہیں۔ او۔ من چون برویں؟ من و عبداللہ در اتک، ما راہ داگ بوتاں، زاہد منی کرا ہمے 200 کلدار نے کہ ما مٹھائی بیاری ہوں۔ ہاں، راہ بل کہ انہاں شزدرا چہ در روزانہ آئیگی، شزدرا چہ آئیگی، ہاں۔ میں مٹھائی چکو بیاری، من اللہ مالک ہے۔ اللہ۔ دروت و دراہ بات، شرپند چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ و سلامت باتے، امروز بہار باتے۔ گوستگیں روچا ما بلوچی زبان ءِ نامداریں شاعر، نبشتہ کار واجہ زاہد عابد ءِ گوما گپ و تران ات۔ باز جوانیں مطلب یات اتاں کہ زاہد عابد ہانا گوشگا کہ عبداللہ ثنا ءِ گوما آئی ءِ سنگتی، آئی ءِ گشندہی ءِ سفر۔ اصلا ما اے جستاں اے واسطہ دیما آرگ لوٹیں کہ باز مردم عبداللہ ثنا ءِ ہما کہ چیریں تکاں گشندہی ءَ آہاں نزاناں، یا مطلب عابد ءِ گوں موسیقی ءَ و شاعری ءَ گوں ہما کہ نزیکی ہستیں، ہما کہ دلچسپی ہستیں، آہاں ہمے چاروک گوشداروک بزاناں۔ ما گپا اتیں کہ عبداللہ ثنا ءِ کہ استیں یک شعرے ریکارڈ کو، پدا یہ آواز ریکارڈ کو، پدا نوں مئے شاعری بلوچی ءِ گلشیر دشتی۔ عابد کہ استیں بارت عبداللہ ثنا ءَ گلشیر دشتی ءِ کرا کہ آواز چارگی، شرط دیما برگی، سکگی، دربرگی۔ عابد، گڑا وہدے کہ شما تو کہ وہدے اتکے پدا گلشیر دشتی ءِ کرا کہ اے اشکنا انت توار عبداللہ ثنا ءِ کہ چوشیں ٹیلنٹ ءِ، چوشیں بودشت ءِ تو کمان ءِ۔ آ زمانگ ءَ بچا مئے کرا گاڑی نیستا، یکے روڈ کچا ات۔ او اے ترسو مارا است کہ انچیں راہی ءَ مئے پرپٹا یکے مبا۔ ہاں، بالکل۔ من و گلشیر دشتی ءَ کلنڈے پرپٹے مارا گونا، ما سوار بوتیں، ما چہ بریں چہ درگیجیں، ہاں۔ ما اتکاں ثنا ءِ لوگ ءَ، پٹھان کور شزدر ءَ۔ گڑا ثنا ءَ را ما زرت و بریں۔ ما ہمیشی گلشیر دشتی ءَ مارا بو خلیل رونق ءِ کرا۔ خلیل رونق ءَ گڑا خلیل رونق ءِ کلب ءَ خیر لہتے شاگرد نشتگ ءَ، خلیل رونق ءَ کمکیں نکرا کو کہ آ ما شاگرد نداریں، ایشی آئیں، من کرا ٹائم نہیں، مرد شاگرد باز آں۔ لاسٹ ءَ من ریکویسٹ کو، منا آ ٹائم پجا ہی نہیں، گلشیر دشتی پجا آورتگا۔ من گوشت، تو شی آواز ءَ کم گوشتا۔ گڑا آواز گوش داشت، جہلے سراں، برزے سراں، نوں سمجھے اتکا۔ او منتوار اوں خلیل رونق ءِ کہ چی منا انگا یات ہے، چی منا ہمیں وڑیں آوازے تلاش بوتا۔ واہ، واہ، واہ۔ بس چی من دستا کپتا، من شوازی بوتا۔ گڑا ہمیشی گوشی برنے ہو۔ مارا پاد کو ایشی کرا ردم والا نیستا۔ ڈولک والا۔ مارا برتی استاد رفیق کلبا کیچا تربتا۔ گڑا استاد رفیق ردم جا، ایشی گانا جا چاری، ایشی سر، تا، لے، در برابر ہیں ہو۔ واہ۔ باجا ہی نہ زانتا۔ درائیں چیز برابر ہیں۔ گڑا پرنے پدا منی کلبا۔ ما آتکاں گوشی باندا صبح عبداللہ را گوشی وتی مٹھائی ہم بیار ہو۔ باندا بیا انچو کہ مٹھائی۔ کلبانی مطلب راہبندی ہاں، ہستے کہ راہبندی استاد مٹھائی بیار نا۔ ہاں۔ نو آئی گو ٹھیک ہے، ما خیر پدا خلیل رونق صاحب اجازت کو۔ ما درت کہ نو پریشان پدا گلشیر دشتی و گڑا پدا گوشتے منا یلہ دیے شما نو پترا وٹا ہی نہیں۔ گلشیر دشتی شو۔ من و عبداللہ در اتک، ما راہ داگ بوتاں، زاہد منی کرا ہمے 200 کلدار نے کہ ما مٹھائی بیاری ہاں۔ ہاں، راہ بل کہ انہاں شزدرا چہ در روزانہ آئیگی، شزدرا چہ آئیگی، آئیگی، ہاں۔ میں مٹھائی چکو بیاری، من اللہ مالک ہے، اللہ بادشاہ ہے، یہ مٹھائی اتر رسی۔ گڑا دومی روچا پدا ما وتی پرپٹا سوار بوتوں، پدا ما اتکوں۔ واہ۔ پدا عبداللہ ہر زور، پدا اتکاں مٹھائی بزور۔ محفل شیرین ءَ چی ءَ کہ زمانگے کیچا ہاں، پچا۔ استاد، استاد، سینما چوک ءِ سرا۔ آؤ۔ گڑا ما ہمودا مٹھائی زرت، ما اتکیں استاد کلب ءَ۔ گڑا ہمیشیں استاد شاگرد ماگرد دوست لوٹائینتا، ایشی ءَ استادانی کار انت بندیکی دست ءَ بند۔ ہاں۔ بندیکی دست ءَ بستی و مٹھائی وارینتاں تو گوشی نوں ترا کار نہیں۔ بس نوں منی شاگرد انت۔ من گو نوں دگہ خیر سرگمی سوج داتاں۔ سارے گاما پادا نیسا۔ سانی داپا ماگا ریسا۔ سرگمی سوج داتاں، خیر پدا استاد روگ ٹیم بو، خلیل رونق صاحب ہے۔ شما نشتگ ء بنند، ما رویں۔ ما گو ما بھی رواں، نوں مرچی بس ایں۔ ما ہم واپس شتیں۔ اے اولی روچ سبق بوت۔ اولی روچ سبق۔ ہاں، صحیح، صحیح۔ گڑا ما شتیں واپس۔ ما عبداللہ ثناء را ایر کو لوگا۔ پد راہ ما روگا اتاں، منا گوشی کہ زاہد، من چون ادا بروں؟ آ ٹائم با ما سوزوکی گاڑی استا، پنچیا مشہورا۔ 5 کلدار کرا۔ 1993 زمانگے؟ آؤ، آؤ۔ ہما زمانگے۔ 93 نبی تقریباً انگا، بلکہ زیادہ بھی۔ 94، 95، ہمیں 96۔ زمانگ من یاد نہیں، بلے آ ٹائم با 5 کلدار پٹھان کہورا تا تربتا۔ کرایہ۔ 5 کلدار کرایہ۔ من 5 کلدار نہیں۔ من چون بروی؟ من گو ٹھیک ہے، تو برو، وڑی کن لفٹے بگر۔ سائیکل یا سوار بو، اینگو آنگو۔ آئی، آ زمانگا آئی جندے کرا ہوں سائیکل نیستا۔ پھر شوت ات۔ او دگہ یک خاصیں گپے من ترا گوشیں نا۔ جی۔ اے صحب سرا نشتہ، ایشی ءَ وتی سبق یات کتا نا۔ استاد 1 بجا، 1:30 تک واپس شتا۔ استاد پدا 3 بجا کہ کلب ءَ، اے انگا نشتہ۔ واہ۔ تو انگا نشتگے۔ آئی ءَ ہچ گپ جت نہ کتا۔ یقین کنے نان بھی نہ وارتا۔ نان ہی نہ وارتا۔ و برے برے پادانی ءَ پیدل شتا اتکا۔ چہ پٹھان کہورا تربتا۔ بلے آئی ءَ جہد کو، محنت کو۔ آخری ٹائم ءَ یا روچے ہما پی ٹی سی ایل فونانی زمانگا منا فون کو کہ زاہد دھنے نبشتہ کو۔ نوں آ دھن من یات نہیں کجام آ۔ اولی دھن تئی بزاں ثناء داتا تو نبشتہ کتا۔ نبشتہ کو۔ ہاں، ہاں۔ آ پی ٹی سی ایل فون ءِ سرا من دھنے دات، من صرف گوش داشت، ہما بندے ٹکر لکھے انت۔ تئی ہمے شعر بھی کہ کوش بھی دلکش کاگدے کاری؟ من نزانی بری ہمے، انا، آ من ساری نبشتہ کتگا گوشتی۔ اچھا۔ دگہ شعر یا۔ گڑا ہمیشہ مردا سکے شر کو شو مارکیٹ بٹ۔ اچھا، مارکیٹ کہ شت ات، مطلب عبداللہ پاپولر بو زوت، مطلب ثناء کسے مشہور بو۔ گڑا بچہ مئے کرا، مئے ہرچ پڑا کہ ما مردماں گندیں، شاعر، ادیب، نبشتہ کار، وھدے کہ مشہور باں، نامدار باں، پدا آنی تب بدل بی، وتی سنگتانی گوما، وتی مردمانی گوما۔ ثناء مطلب چون ات وھدے کہ آ مشہور ات، چونکہ تئی گوما سک باز نزیک بوتا، تئی لوگا، تئی اوتاکا، روگ، آہگ، گندگ، پادا۔ گڑا آئی مطلب اے نامداری ءَ چہ پد ہا چونیں مردمے جوڑ؟ ہما ات ثناء یا نا پدا؟ اے شریں جستے من کو۔ ثناء پدا کہ نامدار بو، ثناء آ مردم نہ ہو۔ آئی ءَ نہ منا جست کو، نہ خلیل رونق ءَ جست کو۔ مرچی من ترا حقیقتیں گپاں گوشیں۔ منا اوں جست نہ کو، خلیل رونق ءَ جست نہ کو، وتی وڑا شو کیسٹ کو۔ او، منی ضد چی ءَ؟ یک چکر منی اوتاگا خیر ہٹے بات شتا اتکا۔ چار مردم گون بوتا، شش مردم گون بوتا، من وتی غریبی خدمت ہرچی من دستا بوتا من کتا۔ مدام روت کہ تو دارو و درمان وڑا ہے نا۔ من گو اے کار ہے نہیں۔ ایشی ءَ مکن۔ تو بلوچی زبان ءِ بلائیں ہستی ئے، بلائیں گشندہ ئے۔ ہمے دا منا گوشتی کہ تو کئے کہ منا گوشے؟ اچھا۔ او ٹھیک ہے، من کہوں کہ ترا گوشی، برو گڑا۔ پاد ات شو، پدا من خلیل رونق ءَ را حال دات، من گو بیا منی وڑا، منی گوما اے وڑے حرکتے کتگی۔ گوشی منی نیمگا ہوں پارے گو۔ منی و خلیل رونق ءِ نیمگا بو پارے، شہ سے والیم کو، کیسٹ کو، سہی ناکام بوتو۔ پدا رندا آت، پدا منی منت گے۔ دست و پادا منی کا، زاہد من ببخش، من غلطی کتا، ہرچی بوتا، بوتا، ہاں، یلہ دے، نوں پدا منی کیسٹے بکنا۔ واہ۔ پدا من گو تو برو وتی استاد کرا۔ خلیل رونق اگر ہرچی گوشی، مست روان۔ صحیح۔ منی نیمگا ترا معاف ہے، ترا بخشتا۔ گڑا شو خلیل رونق ءِ کرا۔ خلیل رونق ءَ گو ٹھیک ہے، زاہد ءَ ترا معاف کتا، منی نیمگا ترا معاف ہے۔ بیا تئی کیسٹ کناں۔ خلیل رونق ءَ پدا والیم کو پدا چست بو۔ واہ، واہ۔ نوں من نزانی والیم نام من یاد نہیں۔ بلے عبداللہ ءِ تہا مطلب اے سجہیں چیزاں باوجود آئی ءِ توکا گشندہی یا ایز اے سنگت یا ہما کوالٹی آ تو چون نزیک ءَ تو چون دیستگ ات کہ ہما شریں شریں کوالٹی کہ یک گشندہی ءِ توکا بوگ لوٹاں، یک انسانی ءِ توکا بوگ اچھا، ایشی لوٹاں، کہ عبداللہ ثناء ءِ آواز چونہا پکا ہا۔ بغیر سرا آئی ءَ، یعنی باجا نزانتگا۔ بغیر باجا آئی ءِ سر پکا ہا، آئی ءِ لے تال درست پکا ہا۔ ہمے واسطہ منی اوں ذہن ءَ نشت کہ عبداللہ ثناء گشندہ بی۔ عابد، دگہ ما چیزے گندے کہ تئی کر ءُ گورا ما چہ فنکارانی، ازمکارانی، ڈراماٹک سوسائٹی ءِ گپ جا، حفیظ لال ءِ، طارق سید ءِ، ایشانی کہ گپ اتکا۔ بلے ما گندیں گیشتر مطلب تئی ہما کہ نگاہیں تو گشندہاں دستا گپتا ءُ آورتا دیما۔ ما مثال ترا دیاں، ترا کہ یاد بی۔ اسماعیل آکاش نامیں گشندہ بوتا تئی او، اسماعیل مراد مرچاں۔ مرچاں مراد۔ آکاش۔ سلیم بلوچ نامیں گشندہ استا۔ سلیم بلوچ نہ، ہاں، سلیم شمس۔ سلیم شمس۔ دگہ لتی گشندہ ہمے بوتگ کہ آہانی جام ابراہیم۔ جام ابراہیم۔ آہانی دیما ہارگ تئی دست بوتا۔ اے گنوکی شوق چی آبے نہ بوتا؟ بس من چارتا کسی اچھا، نا، ما اے جست انگتا کنا۔ اچھا، اکثر گیشتر اے بی کہ مردم اے الزام جنن کہ اے گشندہ گوں مگا نزدیک ہے، وتی شعر جنائینی۔ نہ، نہ، منی اے شوق نہ بوتا۔ منی شوق ہمیں بوتا، من چارتا کسی تو کا ازمی است دیما بے۔ واہ، اے بلائیں کردارے۔ بلائیں منی شوق ہمیں بوتا۔ کسی تو کا ازمی است دیما بے۔ صحیح۔ عابد، ما وہدے کہ تئی اوتاک اتکگ، ما دیستا کہ یا نیمگے منیر مومن صاحب ءِ کسیں عکسیں لگتا، قاضی صاحب ءِ عکسیں، منظور بسمل، شاعرانی عکس تئی اوتاک ءَ لگوک بوتگ۔ بیسیکلی تو وت چہ کجام شاعر ءَ گیشتر مطلب متاثر بوتگ ئے؟ من گیشتر منظور بسمل ءَ۔ ہما زمانگ ءَ چہ منظور ءَ؟ زمانگ ءَ چہ منظور بسمل من سک ونتا۔ شو نزیکی شمئے سنگتی ہم نزیکی سنگتی بوتا۔ ہاں، ہاں۔ انگا انو ادا نہیں در ملک ءَ، بلے منی وہ خیر موبائل گار بوا، یہ نمبر شو۔ صحیح۔ عابد، ما پدا تئی کتاب شاعری ءَ تئی المی ءَ گوش داریں، بلے ما یک جستے ترا اے کنیں کہ انچو وہد ءَ مئے کرا پدا ما ہما گپا کناں کہ یک گشندہ ای اگاں سکگائیں، دربرگائیں، کمو سکی آ گوشی منی ریکارڈنگ بہ بی۔ شاعرے دو شعر منی وڑا لکھی آ گوشی منی کتاب چاپ بہ بی۔ بلے عابد ءِ شاعری کہ آ 35 سال، 40 سال ءِ نزیک ءَ تو ورنا بوتگ شاعری کنگا، آ کجام سبب ایں کہ عابد ءِ شاعری چاپ نہ بوتگ، کتابی دروشم ءَ نہ اتکگ؟ من شما انگا آ قدا نہ رستگوں۔ ہاں۔ کتابی دروشم ءِ قدا من نہ رستگوں کہ منی کتاب چاپ بہ بی۔ تو وتا چہ مطمئن نہ شاعری ءَ چہ اگاں نہ؟ اندا شاعری من مطمئن ایں۔ بلے ایشی لہتے سبب است تاں کہ منی سے ڈائری گار بو۔ ہمے ٹیم کہ شما لڈ و بار کنے، سیلاب ٹیم۔ سیلاب اتکگا نا۔ ہاں۔ سے ڈائری گار بو، ما دلپروش بوتوں شاعری ءَ۔ پدا یک ایشیں کہ عبداللہ ثنا پدا وفاتوں کو، اے ٹیم ءَ من دلپروشتوں۔ من وتی شاعری یل دا، خلیل رونق صاحب ءَ وتی اسٹوڈی بند کو، تنی وتی بند کیوں۔ من ہم پدا وحید خان بالاچ ءَ دلبڈی دا۔ وحید خان بالاچ ءَ منا آ پرمات کو دات، شتر شاعر تو ہے، تو چیزی نوشتہ بکن۔ ہمائی دلبڈیانی پدا ہمیشہ من نوشتہ شروع کو۔ جوان، اے شریں کارے، گپے منا وشی بوگا کہ تو واقعی مزنیں مدتے ءَ چہ اے پڑا ظاہر نہ بوتگے، شاعری وتی چاپ کنگا نہ داتگاں، گشنداں کہ گشتگاں، ما اشکتگاں وہد وہدے سرا۔ انوگیں وہدا مطلب تو اگاں شاعری ءَ چارے، عابد، تئی کش و کرا شاعر ہستاں، تئی ہما ہم زمانگیں شاعراں، ملا فاضل اکیڈمی ءَ کہ استیں تو باسکے بوتگے، گون بوتگے دیوان ءَ، تو وت کہ استیں گل اودا چلائینتگاں، دیما برتگاں۔ انو آ لبزانکی ماحول چون ایں؟ اودا کیچ ءِ توکا تو اے ماحول ءَ، تئی کلاتک ءَ، کر و گورا، ناصر آباد ءَ، لبزانکی ماحول ءَ چون تو اے چاگرد ءَ چون گندگ ئے؟ فاضل اکیڈمی وہ گار بو۔ بلوچستان اکیڈمی ہستیں کیچ ءِ توکا۔ آئی ءِ کر ماہانہ دیوان باں، عابد علیم ایں، عارف عزیز ایں، غنی پرواز ایں۔ آہانی دیوان چلگاں، باقی مئے ہلکہ آ سیڈا، کلاتکا، انو اودے کلب ہستے گدان آئی ءَ را گوشاں۔ آ پچ بوتا، آئی سربراہ وحید خان بالاچ، وحید خان بالاچ در ملکاں انو۔ جی۔ نو اودا فی الحال نہیں، بلے ماحول ہست۔ سکگاں، کسانی بچک سکگاں، ہاں، دربرگاں۔ وحید خان بالاچ وت چوشیں مطلب شاعری ہستیں، عابد، آ ترا وتی شعر پیش داشتگاں یا پیش داری وہدے ہمراہی ءَ، چو کہ خالد عثمان تئی کزن ایں، تئی نزیک بوتا، دگہ چوشیں شاعر ہم ہستاں کہ آ مطلب شعر پیش داشتگاں؟ پیش دار۔ انگت پیش دار شاعر ایں۔ نو بچا وتی پدا تعارف ہم بکے۔ نہ، نہ، بلے بچا تو نہ کرے، بلے منا جست کرگا۔ جست کرگا۔ سارے منی علاقہ تو کہ ما چیزیں سرپدوں۔ ردیفی، قافیہ، وزنے۔ تو ظاہر منی کرے وہ کہاں؟ ہائی۔ موجودہ وہد ءَ ما گندگ ءَ کہ تو فلمانی واسطہ ہم کہ استیں وتی سنگتاں، چونکہ منیر عمر ءِ، شاہنواز ملنگ ءِ، اے فلم بنائینگ ءَ، جوڑ کنگ ءَ، ما گندگ ءَ کہ ایشانی فلمانی توکا ہم باز رندا گانا شنگ باں، شاعرانی نبشتہ کتگ، ہمے زوتاں چوشیں چیزے تو نبشتہ کتا کہ فلمے آگا ایں کہ آئی ءِ صوتی یا گانا تو نبشتہ کتا، اے واسطہ؟ یا فلم کجام؟ ما ہمیش ایں۔ اچھا، ہاں، ما ہمیش فلم نام ہے۔ منیر عمر گشندہ بلائیں و ڈائریکٹر ایں۔ ہاں۔ منیر عمر نو تامرے بنائینگ ءَ فلمے۔ تو آئی ءِ توکا یک گانے ہستی کہ ما ہمیش ایں۔ ما ہمیش ایں۔ ما ہمیش ایں۔ واہ۔ ما نو شر نہ بیں۔ اچھا۔ ما ہمیش ایں۔ تو ہمے گانا من نوشتہ کتا۔ عابد، رویں جست و پرس گوں تو بی۔ بلے ما رواں شاعری ءِ نیمگ ءَ کہ تو مئے چاروکاں، مئے گوشداروکاں المی ءَ وداریگ بنت کہ ما تئی شاعری ءَ اش بکناں۔ رویں تئی شاعری ءِ نیمگ ءَ۔ باریں من چنچو شپ ءَ واب نہ کپتگاں۔ باریں من چنچو شپ ءَ واب نہ کپتگاں، لہتے وابانی ہاترا واب نہ کپتگاں۔ واہ، واہ، لہتے وابانی ہاترا واب نہ کپتگاں۔ باریں من چنچو شپ ءَ واب نہ کپتگاں، لہتے وابانی ہاترا واب نہ کپتگاں، چنچو جیڑہ و جنجال بزوراں پہ وتا، چنچو جیڑہ و جنجال بزوراں پہ وتا، اے گرانیں نوبت ءِ ساہگ ءَ واب نہ کپتگاں۔ واہ، واہ، واہ۔ ہمے کہ چم پچ کتاں تو دیم ءَ ظاہر ئے۔ ہمے کہ چم پچ ہمے کہ چم پچ کتاں تو دیم ءَ ظاہر ئے۔ ہمے کہ چم پچ کتاں تو دیم ءَ ظاہر ئے، دلبر تئی واب ءِ ہاترا واب نہ کپتگاں۔ ہاں۔ او اے نابودی ءِ شوہاز ءَ وتی وت در اتکگاں۔ اے نابودی ءِ شوہاز ءَ وتی وت در اتکگاں۔ او دانکہ شراب نہ بوتہ شپ ءَ واب نہ کپتگاں۔ ہاں۔ اے نابودی ءِ شوہاز ءَ وتی وت در اتکگاں، دانکہ شراب نہ بوتہ شپ ءَ واب نہ کپتگاں۔ ہو ہما شپ انگت گیر کیت منا۔ ہو ہما شپ۔ ہو ہما شپ انگت گیر کیت منا، زاہد عابد من بے ترا واب نہ کپتگاں۔ واہ، واہ، واہ۔ او لہتے وابانی ہاترا واب نہ کپتگاں۔ واہ، واہ۔ باریں من چنچو شپ ءَ واب نہ کپتگاں۔ برو دیما، انگت ءَ بگوش۔ صدقاں من کہ امبراں کیتیں۔ صدقاں من کہ امبراں کیتیں۔ امبراں کیتیں۔ او مچکدگ ایرہتہ براں کیتیں۔ واہ، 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 واہ۔ صدقاں من کہ امبراں کیتیں، مچکدگ ایرہتہ براں کیتیں۔ او دل پہ ستک بیت و بیت بہارگاہی۔ دل پہ ستک بیت و بیت بہارگاہی، سیدے ما الم کہچراں کیتیں۔ واہ، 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 واہ۔ دل پہ ستک بیت و بیت بہارگاہی، سیدے ما الم کہچراں کیتیں۔ واہ۔ او رولہا استینا جتگ جمر۔ رولہا استینا جتگ جمر، رجتگیں رنگے کوکراں کیتیں۔ واہ، واہ۔ او کلگاں سبزیں سبز و میتاپیں۔ کلگاں سبز۔ کلگاں سبزیں سبز و میتاپیں۔ او پل ابابیلی مہپراں کیتیں۔ پل ابابیلی مہپراں کیتیں۔ ہاں، واہ، عابد، واہ۔ کلگاں سبزیں سبز و میتاپیں۔ پل ابابیلی مہپراں کیتیں۔ او یکبرے چہرو تئی شبینا بے۔ یکبرے چہرو تئی شبینا بے۔ او پکر وتی زوری شاعراں کیتیں۔ واہ، پکر وتی زوری شاعراں شاعراں کیتیں۔ بیا وتی زاہد عابد ءَ پہریز۔ بیا وتی زاہد عابد ءَ پہریز۔ بیا وتی زاہد عابد ءَ پہریز، وارتگیں مرچی تتراں کیتیں۔ زبردست۔ او صدقہ من کہ امبراں کیتیں۔ باز وش۔ عابد، تئی دیوان باز وش ات، تئی ما شاعری دیوان بوت، تئی کرا سک باز گپ، باز قصہ انگت ہستاں۔ بلے اے قصہ ہم انگت ایر کن۔ اشانا گڑا کیچا کہ استے یک مچکدگی ءَ نندیں، کور یہ لمبا نندیں، اے قصہ ہم پدا دیما بریں۔ تئی ما منتوار آں، منتوار جان۔ تئی مہرانی۔ تئی مہرانی ہم منتوار کہ تو منا وہد دات، تو شاعری اش کرائیں، مئے چاروکاں، مئے گوشداروکاں۔ اور آؤکیں وہدے پدا تئی گوں دگہ نیادے بی۔ یک رندے پدا تئی منتوار آں۔ زندگی گندگ بی۔ زندگی۔ مہربانی، مہربانی عابد۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔